كل الطاقم الاداري والتربوي مجددا نرحب بكم فاهلا وسهلا ومرحبا بكم جميعا. بالكتاب الحكيم قد استرشدت. إلى أن سمعت صوتا يبدو عليه شيء من الخوف والقلق، فتبعت ذاك الصوت إلى أن وصلت إلى كهف مظلم، فكان في جعبتي مصباح فأنرته ووصلت طريقي، إلى أن انقطع الصوت فجأة عندما وصلت عند شلال، فإذا بي أذهل عندما اطلعت على ما ورائي. لقد كان جنيا يبكي ذو عينين جاحظتين وهزيل وطويل القامة وعوض رجلين هناك دخان ينبثق من الأرض. لقد كانت أصابعه طويلة وأظافره مخيفة، وقد كانت لحيته طويلة rassurant, glorieux et brise, à la fois par sa couleur et par son formateur, présent pour célébrer les fêtes emblème historique de la dynastie alaouite, appartenance nationale au tout le monde, unique en son genre avec une fierté, Maroc, pays de paix et salut, avec sa diversité culturelle et linguistique, retraçant tous